أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه فذلك الذي يدع اليتيم فذلك الذي يدع اليتيم فذلك الذي يدع اليتيم فذلك تو یہ الذی وہ شخص ہے جو یدع دھکے دیتا ہے الیتیم یتیم کو۔ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان من اشراط الساعة ان يرفع العلم ويثبت الجهل ويشرب الخمر ويظهر الزنا۔ قال رسول الله صلى الله عليه وسلم إن من أشراط الساعة أن يرفع العلم ويثبت الجهل ويشرب الخمر ويظهر الزنا۔ قال رسول الله صلى الله عليه وسلم إن من أشراط الساعة أن يرفع العلم ويثبت الجهل ويشرب الخمر ويظهر الزنا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت کی نشانیوں میں سے یہ ہیں کہ علم اٹھ جائے گا اور جہالت پھیل جائے گی، شراب کثرت کے ساتھ نوش کی جائے گی اور زنا عام ہو جائے گا۔ صحیح البخاری حدیث نمبر 80۔